Yes, well, I'm very glad that Asmara got the inscription of the World Heritage List, and I guess everybody here were very excited about it and holding and crossing fingers. And some of us even cried a little bit because of happiness. Asmara is beautiful. For me, the mission was relatively easy. What was difficult was the heat. But otherwise, it was easy because the city deserves, I realized immediately, deserves to be on the list. But to see this type of architecture from the African continent, this is really new, and it was amazing for the World Heritage Committee, and everybody applauded. The inscription of Asmara being a modernist city represents something very particular. So I would say also, I mean, it's a great example for Africa, but a great example to follow all over the world. Asmara, the African city of culture and stature, pretty as a picture, now on to next phase of a bright future. ከተማ አስመራ በእቹንኖ ጥንታውን ታሪካውን ስነ ህንጻ አመዝገብ ዓለማዊ ውርሻ ውድብ ትምርቲ ስነ ፍልጠትን ባህልን ውድብ ሕብራት ሀገራት ዩኔስኮ ክትሰፍር ብሽሙንት ሓምለ ኣብ ከተማ ክራካው ፖላንድ ኣብ ዝተኻየደ መበል 41 ዓመታዊ ኣኼባ ኮሚቴ ዓለማዊ ውርሻ እዩ ተወሲኑ ከተማ አስመራ ነዚ ከም ዓለማዊ ቅርሲ ተፈላጥነት ዝሃባ ክብሪ ዘመናዊ ዝርከቦ 15 ታሪካዊ ቅድታት ስነ ህንጻ ስለ እቹንንን ኣድናቒ ውጥን ከተማ ስርዓት ስለ ዘለዋ ከምኡ ውን ኣብ ሓደ ውስን ከባቢ ኣዝዩ ጽዑቕ ታሪኻዊ ህንፃታት ስለ እትሓቁፍ እዩ ብደረጃ ዓለም ክሳብ ዝወርሒ ሓምለ 2017 ኣብ 165 ሃገራት ዝርከብ 153 ዓለማዊ ውርሻታት ኣብ መዝገብ ዩኔስኮ ሰፊሩ ኣሎ ካብዚ 815 ባህላዊ 203 ተፈጥሮኣዊ 35 ድማ ሕውስዋስ ባህሪ ዘለዎ እዩ እዚ ከም ዓለማዊ ውርሻ ሃገራዊ ተፈላጥነት ዝረኸበ ቅርስታት 499 ኣብ ኤሮጳን ኣሜሪካን 247 ኣብ ኤስያን ፓሲፊክን 138 ኣብ ላቲን ኣሜሪካ 9 ኣብ ኣፍሪቃ 71 ድማ ኣብ ሃገራት ዓረብ እዩ ኣስመራ ናይ ኣፍሪቃ ዘመናዊ ከተማ ብዝብል ቴማ ንብልጫታት ታሪካዊ ስነ ህንፃ ኣስመራ ዝገልጽ ልዕሊ 1300 ገጻት ዝሓዘ ብስእልታት ዝተሰነየ ናብ ዩኔስኮ ዝተረከበ ሰነድ ኣብ ወርሒ ታሕሳስ 2016 ተዓዋቲት ብሮያል ኢንስቲትዩት ኦፍ ብሪቲሽ ኣርኪቴክትስ ሪባ ዝወሃብ ዓመታዊ ሽልማት ኮይኑ ምንባሩ ይፍለጥ በዕለት 15 ሓምለ 2017 ኣብ ዋና ከተማ ኣውስትሪያ ቪየና ንክብሪ ናይዛ ኣብ መዝገብ ዓለማዊ ውርሻ ተመዝጊባ ዘላ ከተማ ኣስመራ ኣዝዩ ድሙቕ ዝኾነ በዓል ከም ዝተኻየደ ይዝከር እዚ ናይ ኣስመራ ኣብ ዓለማዊ ውርሻ ኣትያሙ ዝተባሃለ ዝተሰማዓና ሓጎስ ወሰን የብሉን ምክንያቱ ኣነ ሽዑ መዓልቲ ብልክ ካብ ዓዲ እንግሊዝ እዮም ቴክስት ዘይደብለ ብፅሑፍ ማለት እዩ እዚ ማለት ከዓ መርኣያ ናይቲ ፅኑዕ ህዝብን ሓቀኛ ህዝብን መንግስትን ኤርትራ እዩ ደንፀባረቕ ምክንያቱ እዛ ናይ ትማሊ ዓወት እቲ ናይ ነዊሕ ግዜ ዓወታት ናይ ህዝቢ ኤርትራ ኣዝዩ ዘጉልሕ ዓወት ኢለ ዝገልፆ እዚ ሕጂ ዘሎ ህሉ ኩነታት ወይ ድማ ደበና ዝብሎ ኣነ ድማኒ ነዚ ገላህ ኣቢሉ ዝገልፅን ነቶም ሓቂ ናይ ኤርትራ ኤርትራዊ መን እዩ ዘይፈልጡን ዝያዳ ገሊፁ ዘጉልሕ ኮይነ ረኺበ ዮ ብጣዕሚ እየ ከዓ ኣነ ዝሕጎስን ትሕበኒ ስለዚ የውሃና ንህዝቢ ኤርትራ ንመንግስቲ ኤርትራ ንሓይልታት ምክልኻል ኤርትራ ክብል ዘሊ በዚ ኣጋጣሚ እዩ ኣብ ፌስቡክ ኣብ ስራሕ ከለኹ ማለት ከታተል እየ ነረ ከመይ እቲ ኮምፒቲሽን ብጣዕሚ መሰናኽል ነይርዎ ሓያል እዩ ነይሩ ግን እቲ ዲሲሽን መወዳእታ እቲ ውሳነ ግን ናይ ብሓቂ ፀባበየ ነረ ማለት እዩ እቲ ኢንፎርሜሽን ከዓ ኣብ ጀርመን ናይ ዝኾነ ናይ ጋዜጣ እንታሽሙ እዩ ናኽሪት ይመፅ እዩ ተፃሒፉ ነበ ሽዑ ሱም ስራኹ ናይ ብሓቂ ተሓጒሰ
حقن مزراف گن حگوست راه ایکونن بت حدون زگین نگر نیرو انتای سوها کندز مسنحو یونیسکو دکیسا نیرا دارگا نول نخل بت عام زگوی نیرو گن موداتا صامنا رخینا مالت أنا أسمع نيرو معناته تولي دعبة هو بيتوبيو أنا أسمرا أسمارينو خنبهالينا ندلي أم تشولا نخون أسلزيس بتعمي يحبن أجغاني أبسدة طب أوستريا أسمرا وانا كثما خفلت لنا بعلم أبزدلو وحواتنا أوستريا واني هونو دك أفريكا وان كلو بأنا خوهور عنك حقوسون كابيتال سيتينا هنا تفليتان بمبالو تتعبي هي أبسلزخونا از مارینو نه خون کار اصل من گدید الله خوب تعمید است. بتعمی یحبن بتعمی تراغن فلاتن حزب لنا حد حد شجرات کم دل لنا رجوتیو هنساب هنساب هت سگمان نخال گنت حزب نا بحکن بحیلون بتصنعت ما يبوتها تصنحن أخ بحونة تحجون وبيتوب يعني ولد أبجلات أبدم ناس لزغونة خم تبوتها نزبلو إرتراي مهان أبدم كاس لزغونة أتبي أفلتو يا بزمة أخاني بزح نحن ما حيش نخفلت مزعبها قرين بت أبوتها تيد بصنحلين بحواتين بكله كان خن كفلت بزيادة تسفلن مجمرة ملو حزب إرترا يوحنا بل مهناتو زي عبي نقري عب أفريكا تسمعي دفل مجمرة إرترا بمخانو دسي بلانا مالاتيو كمن إسيد ما إزي طوري إتا سمرانا كمي نعقوا أزيخا دحقس مالاتيو ناي أفريقا يونسكو أسمارا خوينا وانا مدينة عب حمبر تخي خشكات كرايان أشاحات مكينا عيقر مكن نفاس وصيدوان عالم شوشرا ماما ميا قاسين كن ولي ولا باي بيل أسمار أسمرا اتزقبقى كبرن بوتان ايا بزي عالمه ودب تواهي وازلو نزي كقبر زخا عالقا اتوانا زخونا هزبن منغستن إرتان كم زخونا رديو جنرالات درقي قنبار دك امحارة فريسو زازا مسعروتهم كمتس مسرعيوو ني أسمرا نبرتان كأنهوا مسرعويتهم ممرحيتات يهوبو كم دنوبرو زفلتيو أبتي زازان وكيناز ترأي سلتزباو قنبارقن ني أسمران تعمات عن كاب عنواتن مقتلتن أدحينو نهزباو سراوي تحنت إرتان عسر تتات عشحات وتهدرات درقي بربعة معزنات أسمرا كخرجنو مليخل نيريو اتما عانتو استزرقي وتهدر درقي موتي زي ترفني لكي ما زي تأفئلو ناب قدونات هتوق معتو نيرو كم سعبينو ازوم علمان ورشات سميم زلو هنس أتات نبريا نبرو مخلو زباو سراوي تحرنت إرتا كم سلتينة أقل قرز عطو سراوي درك لما قدين بادرهو مهدمي كوريدور سلزقاد فلوم عمو داتا عبس مران هزبان عبي أنواتن كتلاتن كيف تصومي محاليمون لأل زخون مقلت إقن هزبي إرتا لزوما بجيزي مقزاتي تقليان زي تسرحو هنساتات عس مران كالوت كتماتات إرتا برهاتون بحرياوي هاقراوي نبرتاتون زي تسرحو بمخانوم كم ولا لوز فوتو من زحب حبو من بمخانو تعكيبو متعني حو من ألو
كينوزي تفلات نتجن كتما اسمرا دهر بايتاان ينسكون صنعتن طلبن حزب ارتاب بتزاور مجدي ارغاغي تيو ابسنتنتاوي ساينس ابزي بافريكا زفلت كفل عالمنا ابغيزي قدمل الدوت كريستوس بعدتات تتنيفو زنبر حزب اوستن زوباتات نتزي كوينو سبات تناطات يلوم يمزنو برنيرو حال خبزي حزبتات بتقرنو زنبرو لزنبر زوباتات كا ازي ارتات ركوب بوتايو أسمرا قبل ألي ستح قول قول سلوكونا زي كونت قبل ألي قلت عبيت أنزل كبع عدساتيا تحانيزا نزر رقا قوزوها اتوم أم ماي تمناي فورتو ماي جهوت سنبن انبادرهو وزت استخايد قعتاتاتيو سلازي كلو زكبر عينت قعتاتات أسمرا نقحاتن تنكاقن كحاتتيو أسمرا تغازي كونجن أب كلو لعلاو مريت إرتا تمساسالي نقحاتن تنكاقن كليناي مغنياتو حجون سندات هاقراو بيت مذكر اب ارتا استاد سمانا شح تاريخنا حاقفان زلو سند انتاوي بوتاتات اللو ايزول يعنوكو حايتو حاول تبالو كلو مترا ادوليس وزتا توز ساختي مرتعطات يوم هزو ارتا ازدحر بايتا سند سمحو نقزاتي تليان مهندساتو من اب حاتسير عمتات نزوم عالما ورشات مزجيوام زلو هنساتات كسرحو اخيلو اميوم تليان اب كانوت قزعتهم زنبرا هاقرات سوماليا ليبيا ايتوبيا كندزوم اب ارترا بس هزلو هنساتا زي مسرحهم بروهيو اب ادوليسن كال كبابيتات ارترا زكايرو زلو ويتجميلوم زلو عطوب سنت انتاوي كواعتاتات نعلم بزعبا تاريك ارنا افريكا بوحدو داق مايك تحاسولو كقد دائيو نزي بقبوز اصنعن السرحالون زلون كا ازواو قنبار ايو